غلام قادر پیر جو نالو اتس مان جي خالا تي گلايا ماسي تي گلايا اسان جو مطالبو چيف جسٹس سندھ هاي ڪورٽ ۽ پوليس ڊي آءِ جي سان آهي ته اسان کي انصاف ڏنو وڃي عزيز بٽي ٿاڻي جي جي اهلڪار ان کي شهيد ڪيو ان جي خلاف قانوني ڪاروائي ڪئي وئي ۽ اسان کي انصاف ڏنو وئي ۽ ٻه ڇوڪرا اسان جا جيڪا مطلب بند آهن جيل ڪسٽڊي ۾ هڪڙو ساحل اقبال ۽ ٻيو فرحان سفر انهن کي بي انصاف ڏنو وئي ڇا بچا بي گناه نٿا ٿين